علیکم، میں امید کرنا میرے ویور ٹھیک ٹھاک ہوسن۔ میں محمد عرفان، یوٹیوب چینل اشفاق ولاگ۔ اڄ دا ولاگ کرن سٹارٹ۔ تاں اڄ ہݨ اساں کݨک کپ کے ہݨ گھر ویندے پئے ساں۔ تاں ہݨ میرے بھائی ہوݨی ویندے پئے، اساں سارے ویندے پئے۔ ادھا چوکھی کݨک ٻدھی ہے؟ یار، کلہ ݙو ٻدھی ہیسے۔ تے کپ شپ چوکھی ہے کݨک؟ یار، کجھ کپی ہیسے ایویں۔ اے سکول دے اڄ کل چھٹیاں نا، سکول۔ ہاں یار، اتوار ہے، اڄ چھٹی ہے کیونکہ۔ کیا کراں ودے ہݨ؟ ہݨ بس اے کݨک کپ کے ویندے پئے گھر دو۔ گرمی شرمی تاں اڄ تک کائنی لڳی؟ کوئی نہ، کجھ لڳی ہے تھوڑی تھوڑی۔ یار، میں تاں اڄ تھکا پیاں کݨک ٻدھ ٻدھ کے۔ یار، تے او جیڑھا تیرے یار دا موبائل چوری تھئے، اوندا کوئی پتہ لڳے؟ کوئی نہ پتہ۔ ہیں؟ کوئی نہ۔ تے کہیں نہیں پتہ لڳا؟ کوئی نہ۔ تیرا جو فین ہے، جو عمری ہے۔ اساں کوں کوئی نہیں پتہ لڳا۔ ہݨ کݙݨ کوں ملݨ ویندا پئے؟ وت پیسوں کہیں ݙو۔ کݙݨ میں کوں ݙے دینا، اݙو کو ماما ہی ݙے دیا سارا، وہی کݨک۔ اے ݙیکھو، ساݙا ماما وی ٻیٹھا تھیا۔ اے ݙیکھ۔ تاں اساں عمیر کوں ملݨ ویسوں تاں اڳوں دا ڄل کے کوئی نہ ویڈیو وائرل لکھیسوں۔ تاں ہݨ اساں ویڈیو کرنا ہے، جنہاں ساݙے چینل سبسکرائب نہیں کیتا۔ ہݨ نال ویڈیو دا اینڈ کر ݙتے۔ اڄ ویڈیو بݨی ڳئے نہیں۔ یار اچھا بݨانے ہے۔ توں تاں سا کتنی اڄ کݨک ٻدھی ہے، کیا کیتے وی سارا کجھ ماحول ݙسا۔ یار، ݙو علاقے دے سکول دے بارے ݙسا۔ یار، سکول دے پیپر تھیوݨ والے، 18 تاریخ کوں پہلا پیپر ہے۔ تے چھٹیاں شٹیاں کݙݨ تھیوݨیاں؟ مار، چھٹیاں مئی اچ تھیوݨیاں۔ ہیں؟ چھٹیاں مئی اچ تھیوݨیاں۔ مئی اچ؟ جی ہاں۔ تے ہݨ کیا مہینہ چلدا پئے؟ ہݨ اپریل چلدا پئے۔ اچھا۔ بس تے جیڑھے چھٹیاں تھیاں، تہاݙے تاں فل موجاں تھی ویسن۔ جی ہاں۔ پچھے کیا کاروبار کردا؟ ہݨ تاں اے ݙیکھ تے اڄ ہک چھٹی تھئی ہے۔ تیرے کول کݨک ٻدھوائی سے، ولا جیڑھے تک یکے چھٹیاں تھی ڳیاں، ولا تے کم تے یار، راتی کم کرݨا پوسی، کیا کرݨا؟ کیوں نہ کم کرا؟ توں ویلا ہوتا رہنا ساری دیوار۔ بس کرے نا۔ اچھا، ہݨ ملک عمیر دا توں ٻہوں وݙا فین ہے یا ایویں چھوٹا موٹا؟ اے وݙا۔ وݙا فین ہے؟ جی۔ اچھا، ہݨ میری کوں ملݨ ڄلدے پئے؟ جی۔ پکا وعدہ جوان ہے؟ ہاں۔ ویوراں کوں آکھ اساں ہݨ میری کوں ملݨ ویندے۔ اساں ہݨ میری کوں ملݨ ویندے تاں۔ جئیں جئیں جلݨا ہووے کمنٹ ساکوں ݙس۔ جئیں جئیں بھائی جلݨا ہووے ساکوں کمنٹ ݙسیسو۔ اساں تاں اڳے نال گھدی ویسوں۔ اساں انہاں کولوں ٹائم وغیرہ گھندے ہیں۔ ٹائم وغیرہ گھنسوں تاں۔ گھندے تاں او پیسے ہیں، لیکن کوشش کریسوں پہلے تاں فری ٹائم گھنسوں۔ پہلے ہے گھندے تاں پیسے تاں اساں کوشش کریسوں فری اچ ویسوں تاں انہاں نال ملاقات تھیسی ساݙی۔ ہاں، ولا ویڈیو وغیرہ بݨیسوں تاں ویڈیو بݨا کے تاں انہاں the view ݙکھیسوں تہاکوں۔ اچھا۔ تاں ہݨ تے اساں ویندے پئے گھر دو۔ گھر ہݨ ٹائم کیا تھیا؟ میں پتہ لڳدا ٹائم تقریباً 1:30 دا تھی ڳیا، گرمی ٻہوں ہے اڄ۔ تے گرمی ہے، ݙیکھ سر پسئی ودے کوئی گرمی زیادہ تھئی ہے۔ تو ہݨ ویڈیو دا اتھاں ہی اینڈ کر تے چلو ہݨ اساں گھر ویڈیو دا کرنا اینڈ۔ تے جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کر، دل تے سبسکرائب کر، لائک کر، کمنٹ کر، شیئر کر۔ اڳلی ویڈیو میں تب تک نویں ملسوں۔ انشاءاللہ نویں ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔